سلام بینندگان ارجمند، این برنامه خبری و تحلیل اخباری آزاده است. شما را با خبرها از تاجیکستان و دیگر نقاط جهان در امروز چهارشنبه 15 ایول شناس میکنیم. به چند موضوع نشر توجه کنید. با شدیدتر شدن نزاع میان امریکا و ایران، پرزیدنت ایالات متحده امریکا دونالد ترامپ میگوید که حمله های نیروهای آمریکایی تا بس گفتن ادامه میکنند. اگر به مذاکرات برنگردند، ما همه نیروگاه‌های برق و پل‌هایشان را محو می‌کنیم. بعد نشر گزارش رادیوی آزادی، یک سرباز بیمار از خدمت در ارتش تاجیکستان آزاد شد تا طبابتش را ادامه دهد. به رادیو آزادی و هسپتال دوشنبه مقامات بلند تشکر می‌گویم. و در روزهایی که جام جهانی فوتبال به نقطه اوج نزدیک می شود، مؤسس دسته زنان فوتبال افغانستان میگوید در این فضای پرهیجان مشکل زنان و پناهندگان نباید از ذهنها دور شود. پرزیدنت ایالات متحده آمریکا دونالد ترامپ میگوید حمله ها به ایران تا بس گفتن ادامه میکنند. همزمان ترامپ از ایران دعوت کرد که سر میز مذاکرات نشسته برای ختم جنگ سازش حاصل کنند. در همین حال نیروهای ایرانی پایگاه‌های آمریکا در کشورهای خلیج فارس و خاورمیانه را هدف قرار دادند. تفصیلات موضوع از همکارم کایمر سیاتو. فرماندهی مرکزی ارتش آمریکا یا سنتکام میگوید که شب 15 ایول نیز به هدفهای نظامی نزدیک به تنگی یا آبراههای هرمز و قسمت‌های ساحلی ایران ضربه زد. تهران در نوبت خود چند مؤسسه حربی آمریکا را در خاک بحرین و کویت هدف قرار داده است. سنتکام در اظهارات در شبکه ایکس یا همان توییتر سابق گفت در دوام موج 7 ساعته ضربه‌ها، هواپیماهای جنگی آمریکایی، پهپادها و کشتی‌های نظامی حمله‌های دقیق را علیه مکان موشک و پهپادها، امکانیت‌های بحری و نظام دفاعی ساحلی ایران براه ماند تا توانمندی‌های بعدی جمهوری اسلامی را برای تهدید به حرکت کشتی‌های تجارتی و ملکی کاهش دهد. فرماندهی مرکزی ارتش آمریکا همچنین افزود عین زمان بیش از 20 کشتی جنگی آمریکایی و صدها هواپیمای حربی در سراسر خاورمیانه فعالیت می‌کنند. در همین حال سپاه پاسداران انقلاب اسلامی ایران گفت علیه مؤسسه‌های نظامی آمریکا در بحرین و کویت از جمله مکان‌هایی که مورد استفاده فلات پنجم حربی آمریکا می‌باشند ضربه زده است. مقامات نظامی اردن روز 15 ایول خبر دادند که 3 موشک ایرانی را شناسایی و محو کردند. برد کوپر فرمانده سنتکام گفت ایران در یک هفته گذشته مخصوص 7 کشتی تجارتی را در منطقه هدف قرار داد و در نتیجه 10 ملاح کشته و زخمی و بی‌نام و نشان شدند. و افزود نیروهای ایرانی 10 ها پهپاد و موشک را به سوی کشورهای همسایه‌اش در خلیج فارس پرتاب نمود. در همین حال دونالد ترامپ رئیس جمهوری آمریکا هشدار داد که اگر تهران به سر میز مذاکرات یا گفت و شنید برنگردد، ایالات متحده میتواند عملیات خود را تا به حمله به مؤسسه‌های ملکی به مثل نیروگاه‌های برقی و پل‌ها یا کوپروک‌ها توصیه دهد. ترامپ روز 14 ایول در مصاحبهش با فاکس نیوز گفت امریکا ایران را در روزهای نزدیک تا زمان بس گفتن من بسیار سخت میزند. اگر به مذاکرات برنگردند، ما همه نیروگاه‌های برق و پل‌هایشان را محو می‌کنیم. بعد از یک گزارش رادیوی آزادی، جوانی بیمار از خدمت در ارتش آزاد شد. دوست مراد همراقل میگوید رسانه‌ای شدن قضیه‌اش باعث بازبینی وضعی او و با سبب بیماری آزاد شدنش از ارتش گردید. جزئیات این حادثه را همکارم فرزان محمدی گزارش می‌دهد. به رادیو آزادی و هسپتال دوشنبه مقامات بلند تشکر می‌گویم که بیماری مرا اثبات کردند. دوست مراد همراقل ساکن 22 ساله شهر استروشن که به گفته والدانش با وجود بیماری به ارتش برده شده بود، بعد از یک گزارش رادیوی آزادی به خانه‌شان برگشته است. و قریب 2 ماه را در یک از قسم‌های نظامی در ناحیه دیوشتیش گذراند. میگوید در این مدت بیماریش اوج گرفت و سنجش پزشکان هم وضع ناخوب سلامتیش را تصدیق کرده است. در همین مقصد در صف بودم، روز به روز همین بیماری مقصد عذاب داد. خیلی گرفتن، هسپتال بردن، سنچس آورن، همونجا مقصد گشتگی بودم.
پرده شام دارید است. وی قریب 2 ماه را در یک از قسمهای نظامی در ناحیه دوشتیچ گذراند. میگوید در این مدت بیماریش اوج گرفت و سنجش پزشکان هم وضع ناخوب سلامتیش را تصدیق کرده است. رادیو آزادی روز 7 ایول قضیه دوستمراد همراقل را در گزارش بازتاب داد. آن زمان پدر و مادرش گفته بودند که او برای معالجه به روسیه رفته هنگام بازگشت به ارتش برده شده است. از چلابیسک سویلاس اوبلاست به وی آمدم تاجیکستان. مثلا کمی اپراسکا به سوم کمی کرد. ابراد نکم روان کرد مرا تاجیکستان. اگر نیستم نقابیدم. در حجتی که به دست دوستمراد همراقل از قسم نظامی دادند نوشته شده است که بنابر وضع سلامتی پیش از مهلت از صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان به رخصت فرستاده می شود. به ادعای خانواده‌اش و از سال 2024 در رویخط بیماران بود و او را غیر قانونی به ارتش بردند. کوشش ما برای گرفتن نظر مسئولان در کمیسریت حربی شهر استرافشان نتیجه نداد. معلوم نیست که آیا در این قضیه کسی جوابگر شده است یا نه. در هر صورت پیوندان دوستمراد همراقل عزم نداشتند که به ضد نمایندگان کمیسریت شکایت کنند. آنها میگویند حالا تمام دقت خود را به طبابت پسرشان روانه کردند. به صف ارتش فرستادن جوانان بیمار که گاه با مرگ آنها نیز انجامیده است در تاجیکستان حرفی نو نیست. حامیان حقوق سربازان در این کار نظامیان را تنقید میکنند که برای اجرای نقشه وضع سلامت جوانان را به نظر نمیگیرند. نمایندگان حکومت یک دفعه و آن هم در سال 2016 از مقامات تندرستی انتقاد کرده بودند که گویا آنها در جریان جلب جوانان به ارتش به چند نفری مریض اجازه خدمت دادند. فرزان محمدی، رادیو آزادی، شهر خوجند. масъулони мактаби маълумоти касбӣ ва давомдорӣ вобаста ба шабакаи оқохон ки моҳи март кораш боздошта шуд мегӯянд дар талоши ҳалли камбудиҳои зикршуда аз ҷониби агентии назорат дар соҳаи маорифи тоҷикистон мебошанд. дар пайи эътирозҳои 4-5 соли пеш дар вилояти мухтори кӯҳистони бадахшон як қатор муассисаҳои марбут ба бунёди оқохон баста ва ё ба моликияти давлат табдил дода шуданд. дар нишасти дирӯзаи агентии назорат дар соҳаи маориф мақомотро дар бораи сабаби бастани дари ин мактаб пурсиданд. алишер зарифӣ ва барот юсуфӣ мавзӯъро идома медиҳанд. меҳмонони гиромӣ, намояндагони ҳустаи бо гузашти 4 моҳ раиси оҷонсии назорат дар соҳаи маориф сабаби қатъи иҷозатномаи як мактаби вобаста аз шабакаи оқохонро дар тоҷикистон шаҳр дод. мактаби маълумоти касбӣ ва давомдор бахше аз донишгоҳи осиёи марказӣ буд ва дар он зиёда аз 5300 нафар омӯзиш мегирифтанд. муҳаммад тоҳир саидзода рӯзи 14 июл дар нишасти матбуотӣ гуфт иҷозатномаи ин мактаб ва намояндагиҳояшро дар душанбеву хуҷанд ва бохтару кӯлоб барои он гирифтанд ки онҳо гӯё талаботи қонунро дар бораи низоми иҷозатдиҳӣ риоят накардаанд. дар зинаи бакалавриат татбиқ шудани принсипҳои созишномаи болония бахусус дар ҷадвали дарсӣ гузоштани машғулиятҳои соатҳои таълимӣ ва иҷро нагардидани онҳо аз ҷониби ҳайати профессорон омӯзгорон ҳисобату кафедраҳои донишгоҳ дар қисмати таълим танҳо. ин мансабдори тоҷик баро мондани давраи омӯзиши кӯтоҳмуддат дар мавриди соҳибкорӣ ва ташкили омӯзиши забони англисӣ барои хонандагони то 16 соларо аз камбудиҳои дигари мактаби маълумоти касбӣ ва давомдори донишгоҳи осиёи марказӣ номбар кард. дар донишгоҳи мазкур як соати академӣ баробари 40 дақиқа муайян шудагӣ. дар моҳ ин нишондиҳанда 50 дақиқа. мактаби маълумоти касбӣ ва давомдор дар шаҳрҳои душанбе, бохтар, хуҷанд, кӯлоб ва хоруғ ба омӯзиши забонҳои хориҷӣ, ҳисобдорӣ, фановариҳои нав ва барномасозӣ машғул буд. қазияи мактаби маълумоти касбӣ ва давомдор дар тоҷикистон аз он сабаб мавриди таваҷҷӯҳ қарор гирифт ки он аз ҳимояти шабакаи рушди оқохон баҳравар буд.
шабакаи рушди оқохон аз соли 2022 ва пас аз ҳодисаҳои хоруғ рӯшон дар вилояти мухтори кӯҳистони Бадахшон аз чанд бинои худ дар Тоҷикистон маҳрум гашт. аз ҷумла моҳи сентябри соли 2023 ба ҷои литсеи оқохон дар шаҳри хоруғ литсей барои хонандагони болаёқат ба кор сар кард. замини донишгоҳи вобаста ба шабакаи оқохон ва меҳмонхонаи Серена дар хоруғ низ ба ихтиёри давлат гузаронида шуданд ва боғи марказии фароғатии шаҳри хоруғ ки зери сарпарастии бунёди оқохон буд ба моликияти давлатӣ табдил дода шуд. салом, агар хату хабар мехоҳед мо дорем. навиди бомдодӣ, сархати хабарҳо, ахбори Тоҷикистон ва ҷаҳон, гузоришҳо ва таҳлилҳо. чӣ мегузарад ва чаро? донистан, фаҳмидан аст. замима ё апи моро бигиред. ва акнун рӯорем ба ҷоми ҷаҳони футбол ки ин бор ҳамзамон дар се кишвар иёлоти муттаҳида, канада ва мексика ҷараён дорад. имрӯз дар он дастаҳои Англия ва Аргентина барои рохат ба бозии ниҳоӣ қувваозмоӣ хоҳанд кард. дастаи пирӯз дар финал бо мунтахаби Испания рӯбарӯ мешавад ки дирӯз тими Фаронсаро бо ҳисоби 2-0 шикаст дод. ҷоми ҷаҳони футбол яке аз пурбинандатарин маъракаҳои ҷаҳонӣ аст ки ҳуши миллионҳо нафар ба он равона шудааст. аммо як футболбози афғонистонӣ мегӯяд бояд таваҷҷӯҳ ба масъалаҳои дигар низ ҷалб шавад ки ин ҳимоят аз ҳуқуқи занон ва паноҳандагон мебошад. муъмин аҳмадӣ мавзӯъро идома медиҳад. ҷоми ҷаҳонӣ ин шабу рӯз аз пурбинандатарин маъракаҳои ҷаҳонӣ است. صدها میلیون ساکنی سیاره رقابت‌های تندی بهترین تیم‌های فوتبال جهان را تماشا و برایشان مخلصی می‌کنند. خالده پاپل و دیگر دختران فوتبالباز افغانستان هم بی‌طرف نیستند. پاپل مؤسس تیم ملی فوتبال زنان افغانستان سال 2021 برابر سر قدرت برگشتن طالبان از کشور بیرون رفت. چون حاکمان نوی کشور زنها و دختران را از بسیار چیز از جمله از حق ورزشگری محروم کردند. در شهر مکزیکو خالده پاپل با سازمان‌های محلی فوتبال همکاری کرده از جمله این مشغولیت را برای مساعدت در بهبود صحتی جسمانی و روانی مهاجر دختران به کار می‌برد. ҷоми ҷаҳонӣ дар фурсати кӯтоҳ барпо мешавад, вале баъди он чӣ хоҳад шуд? аз чӣ роҳе ҷомеаи мо таваҷҷӯҳро ба эҳтиёҷоти худ нигоҳ дошта метавонад? ин савол маро бештар азият мекунад. масалан баъди хатми бозиҳо дар Мексика ки мизбони ҷоми ҷаҳонӣ аст, мушкилоти занҳои мексикоӣ чӣ мешавад? پاپل میگوید هر کسی که میگوید ورزش و مسائل اجتماعی باید از هم جدا باشد خطا میکند. футбол сиёсат аст. ҳама чизи вобаста ба футбол сиёсат аст. ин тиҷорат ва сиёсат аст. футболи занон ҳамеша ба маънои фаъол будани онҳо аст. ба тимҳои саросари ҷаҳон нигоҳ кунед, тафовути пардохтҳоро бар асоси ҷинсият бинед, ба маъракаҳои азим нигаред, ҳамааш дар бораи хушунат аст. духтарони варзишгар дар матраҳ кардани мушкилот нақши асосиро иҷро мекунанд. پاپل میگوید ورزش همیشه محتاج دستگیری مالی بود و آنهایی که حیات خود را به این ساحه بخشیدند به خاطر عشق و سرسپردگی به این کار رفتند. او میگوید برای تشکیل بازی‌های مثل جام جهانی پول زیاد صرف می شود ولی در این بین از مشکلات بنیادی خیلی جدی فراموش میکنند. او میگوید یکی از سنگین‌ترین مشکلات مکزیک خشونت و کشتار زنان میباشد. سازمان ملل متحد میگوید مکزیک به بیش از 70,000 مهاجر و افراد بیجا شده سرپناه داده است. اکثر آنها زنان و کودکانند که در خیمه ها زندگی میکنند و با همین سبب بیشتر آسیب پذیر هستند. футбол таҳти таъсири тиҷорат мондааст. ҳама ҷо таблиғоту брендҳо ба чашм мерасад, вале ин чиз варзишгаронро аз ҳаққи озод гуфтани назарашон маҳрум кардааст. айни замон тиҷорат ба манфиати бозӣ аст, пули зиёд меорад ва ба ин хотир тарҳу созмонҳои варзишии сатҳи поинтар ки аз варзиш чун василаи рушд истифода мекунанд бояд дастгирии бештаре бубинанд. خالده پاپل سازمان قدرت دختران را تشکیل کرده توسط همین تشکیلاتش تلاش دارد برای دختران پناهجو با مشق و بازی‌های ورزشی در رشد و همگیری مساعدت نماید.
بینندگان ارجمند، این بود برنامه خبری و تحلیلی اخبار آزادی که شما را با مهمترین تحولات در تاجیکستان و جهان آشنا کرد. یادآور می‌شویم که برنامه‌های ما و دیگر خبر و نوگانی‌ها، گزارش‌های ویدیویی همکاران ما در دیگر شبکه‌های اجتماعی هم دسترس است. در ایکس، در تلگرام، در فیسبوک، در اینستاگرام. و فعلا از ما همین. خدا نگهبان.